نورہ ومرقدہ جناب سید اعجاز حسین کاظمی صاحب، انہاں دے قدماں وچ گزاری۔ تے جے میں ڳل نہ کراں تے کرنی کہیں؟ بھئی، ولایت فقیہ نوں منو، ولایت مطلقہ نوں کنڈ کرو۔ کراں پنڈی آلیو جے برداشت کرو، جس بندے تے اپݨے تے غسل واجب ہووے۔ کی سݨدے ہو؟ او بندے نوں اساں کیویں منیے؟ نہیں من سکدے۔ ولایت مطلقہ یہ 14، صرف 14 نہیں، انہاں دی خاندان بنی ہاشم دا ہر فرد معصوم ہے۔ جیڑھا بندہ شک کردا ہے، اوندے وچ شک ہے۔ قرآن دی قسم ہے، میں جملہ آ ڳیا جے آپ کو سݨا ݙیواں۔ ہر بندہ علی نوں نہیں من سکدا۔ بڑے ذہین فطین بندے بیٹھے ہو، انہاں واسطے بریک جیہا جملہ پیر ضمیر شاہ جی آہدا۔ ہر بندہ علی نوں نہیں من سکدا۔ جس بندے دی گھر دی دیوار نکی ہووے، او علی نوں بھونکدا ہے۔ ایݙا ادب نال کوئی لفظ کسے آکھیا ہے؟ قرآن چا کے آہدا ہے، آہدا پیاں علی، علی ہر ظرف وچ نہیں آ سکدا۔ علی پاک ظرفاں وچ آندا ہے۔ اے جیندی اماں خیانت نہ کیتی ہووے۔